سبحان الله والحمد لله ولا إله إلا الله. بلا تأخير ہون خطاب ہوئے گا انشاءاللہ ساڑھے اس علاقے دی آن اور شان وعدے شیر بیان حضرت مولانا قاری صبغت اللہ احسن صاحب الہ آبادی دا. ان الحمد للہ حمدا کثیرا حمداً کثیراً طیباً مبارکاً فی یا رب لک الحمد کما ینبغی جلانی وجی کام لی جلانی وجی کوازی میں سلطانک اما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم وقرن فی بیوتکن تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معلی کلم اللہ رب العزت واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے غوث بھی ہے امیر نواز غریب نواز رنج بخش گنج بخش اولاد بخش ساریاں تعریفاں اس سچے پروردگار نو سجدیاں پھبدیاں تے او دی ہی ذات دے لائق انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطہا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکت محترم بھائیو آواز تھوڑی جی سلو رکھو اللہ رب العزت دی مقدس معلہ اللہ تے عرفا کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نوں ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت سردی دے اس موسم دے اندر جننے بھی دوستو احباب بڑے ہی پیار اور محبت نال تشریف لے کے آئے ہو اللہ
سب نو عمل دی توفیق عطا فرما دے. جس طرح تسا احباب سماعت کر رہے سو شیخ عمر فاروق صاحب دس رہے سن کہ اے یعنی 19ویں کانفرنس ہے اور علاقے دی بڑی مشہور کانفرنس ہے. دعا فرو اللہ رب العزت ادھے چ مزید برکت فرما دے. اللہ رب العزت جس مقصد لیے دا انعقاد ہے لوگوں نو دے کولوں بہراور فرما دے, سارے ساتھیوں نو فائدہ ہو جائے, اور اے مدرسہ جو مولانا ساڈی بزرگ جو اللہ نو پیارے ہو گئے حضرت مولانا محمد امین صاحب اللہ انہاں دی قبر تے کروڑہ رحمتاں نازل فرمائے, اور اللہ رب العزت انہاں دا لگا بیوٹا نواز تے ذریعہ نجات بنا دے. میرے ذمہ جو موضوع ہے عنوان مختلف ساتھیوں میں مختلف, تو جو میرے ذمہ لگایا گیا اور میں نے یاد ہے کہ یہ موضوع میں سب تو پہلا بھی اسے مرکز سے ہی بیان کیتا سی اج تو بڑے سال پہلا, تو پردے دے حوالے نال جو میرا وقت ہے دو چار گزارشات میرے ذمے نے میں عرض کروں گا. اگر جن نے میرے دوست و احباب تشریف فرما بنظر عمیق عزیز معاشرے کا جائزہ لئیے تو بے حیائی تے بامے عروج تے ہے. الحیاء من الایمان, جو حیا ایمان ٹھہرے وہ دی چادر پھٹتی جا رہی, حیا والی غیرت اس معاشرے چ اٹھتی چلی جا رہی ہے. میڈیا اور یہ مووی دیکھ دیکھ کے تو لوگوں کے اندر جو حیا ہے ختم ہو گیا. وہ تو نبی پاک نے فرمایا کہ حیا کے اندر سراسر خیر ہے, اور یہ خیر سارے معاشرے کے اندروں اٹھتی چلی جا رہی ہے. دعا کرو اللہ سارے گھران کے اندر اس خیر چ برکت فرما دے, اللہ سب نو حیا والی زندگی نصیب فرما دے. تو رب کائنات نے اپنی کتاب مقدس دے اندر اس مسئلے نو ذکر فرمایا, اور امام کائنات دیاں 70 تو زائد احادیث نے جو اس مسئلے دی وضاحت کر دیا نے. تو میں مختصراً جو بات عرض کراں گا ذرا غور فرمانا. رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے, عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں. اللہ فرما نے وقرن فی بیوتکم, اور میرے ویرا دوستا ذرا غور فرما دے جانا یہ مسئلہ کتنا اہم ہے اور مسئلہ کتنا ضروری ہے, اور سارے معاشرے دے اندر اس مسئلے تو کنی دوری ہے. رب کائنات نے قرآن نے دسیا, عرش والے مالک رحمان نے دسیا, اللہ فرما دینے وقرن فی بیوتکم, عورتاں گھر دے اندر قرار پکڑن عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے. اور رب کائنات دا قرآن دس دائی آ سارے تیاں بہن والے ہاں ذرا غور فرماؤ, جدو عورت گھروں نکل دی بے حیائی دا دروازہ کھلدا ہے, جدو عورت گھروں نکل دی زنا دا دروازہ کھلدا ہے, جدو عورت گھروں نکل دی حیا ختم ہو جاندی ہے, جدو عورت گھروں نکل دی عصمت نیلام ہوندی ہے, جدو بے پردگی عام ہوندی ہے زنا دا دروازہ کھل جاندا ہے. آتا اللہ فرما دینے وکرنا پی بیوتی کنا, عورت دا گھروں نکلنا کنا خطرے والی چیز ہے, کہ جدو بیبیاں گھروں بے پردہ نکل دیاں نے, جدو بیبیاں گھروں بن سور کے نکل دیاں نے, جدو بیبیاں گھروں میک اپ دا سامان تھپ کے نکل دیاں نے, آ پاک پیغمبر محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَعَنْ عَبْدِ اللَّهِ ابْنِ مَسْعُودٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن مسعود نے سرکار مدینہ نے دسیا اذا خرجت المرأة استصرف الزيت نبی پاک آندے نی جدو عورت گھروں نکل دیئے شیطان عورتاں نوں استعمال کردا اے ایدے نال اللہ اپنے بندیاں نوں گمراہ کردا اے اور جدوں وی شیطان آ بندے دے سامنے عورت والی کنڈی سٹ دے وے آ بڑے بڑیاں دے تقوی ضائع ہو جاندے نیں آ بڑے بڑیاں دا علم ٹکانے ہی لگ جاندا اے آ بڑے بڑے دیاں تہجتاں ضائع ہو جاندیاں نے آ تاں تے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بی بی کرو نکلے بے پردہ نکلے بن سمر کے نکلے اے گمراہی دا سبب بن جاندی اے آ تاں تے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح ابن خزیمہ دے اندر آ سرکار مدینہ دا پروانہ آندا اے نبی پاک دا دیوانہ آندا اے ایک دن انجدا آیا حضرت علی آندے نے اسی سرکار مدینہ دے کول بیٹھے ہاں اور نبی پاک آندے نے میرے صحابہ آج میں نے ایک مسئلہ تے دسو ایو شیئن خیر للمرآ کہ عورت واسطے سب تو بہتر چیز کہنی ہے عورت واسطے سب تو اعلیٰ چیز کہنی ہے عورت واسطے سب تو ارفا چیز کہنی ہے عورت دی عزت کدے اندر ہے عورت دا مقام کدے اندر ہے عورت دی شان کدے اندر ہے عورت دی رفت کدے اندر ہے عورت دی بلندی کدے اندر ہے عورت دی منقبت کدے اندر ہے تے جدو نبی پاک نے سوال کیتا تے سارے صحابہ سوچی پے گئے سوچن لگ پے بھی کی جواب ہو سکتا ہے کسی نو کوئی گویڑ کسی نو کوئی گویڑ اور نبی پاک نے آپ بھی ایڈے ٹینشن نہ لو جاؤ کل نو دس دیا جی ذرا سوچ کے دسیا جی آئی امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت علی آندے نے جدوں میں گھر پہنچیا وا تے میں گوڑیاں تے گہریاں سوچاں تے ڈبیا حضرت فاطمہ آندیاں نے علی جی اج بڑے سوچاں تے ڈبے ہو خیر ہوے اگے خیر کی اے تہاڈے ابا جی نے سوال کیتا ہے فاطمہ آندیاں نے کی سوال کیتا ہے اگے اسی تے سوچی جا رہے ہاں سانوں پتہ نہیں لگدا پیا آندے کہ ایو شیئن خیر للمرآ کہ عورت واسطے سب تو اعلیٰ تے افضل چیز کہنی ہے حضرت فاطمہ آندیاں نے حضرت علی جی ادا جواب تانوں میں دے دینی ہاں آخر نبی دی بیٹی سی آندے حضرت علی نو سوچی نہ پے ٹینشن نہ لے ادا جواب میں دینی ہاں آگے کی جواب اے آندی لا یرین الرجال ولا یرونہن کہ مرد عورت نو نہ ویکھے تے عورت مرد نو نہ ویکھے حضرت علی آندے نے جدوں میں جواب سنیا میں سرکار مدینہ دی خدمت دے اندر جا پہنچیا میں آکھیا سنیا جڑا مسئلہ تسی پوچھیا سی علی دا جواب لے آیا ہے نبی پاک آندے نے علی کی جواب ہے سانا سن نبی جی لا یرین الرجال ولا یرونہن اللہ دے نبی نو جدوں جواب دیتا ہے اللہ دے نبی جی اے جواب
تہاڈی بیٹی فاطمہ نے دتا ہے، تے نبی پاک بڑے خوش ہو گئے۔ آخر بیٹی دا جواب سن کے سرکار مدینہ آدھے نے علی صدقت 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 انہا بذات منی۔ اللہ دے نبی آدھے نے او فاطمہ نے سچی گل کیتی ہے، او میں محمد دے جسم دا ٹکڑا ہے، کہ عورت مرد نو نہ ویکھے۔ تے ہن تے مڑ سارا کچھ ہی ویکھو، عورت ایک پاسے رہ گئی، ہن تے باہواں وی کھلیاں، دوپٹے وی تھلے۔ آ بھلے سمیاں تے لوکاں دے جدوں غیرت تے فل فل سگنل آندے سی نا، ادوں دی گل کرنا، ہن تے بہت کم، ادوں لوکاں دی غیرت ہوندی سی، ننگے سر کوئی عورت نہیں سی نظر آتی، بلکہ گھر چ ننگا سر کوئی نہیں سی ہوندا۔ تے ہن عورت سرے بازار نیلام ہے۔ اگر شہرت لی دیکھو تو استعمال عورت دا ہے، پبلک سٹی لی دیکھو تو استعمال عورت دا ہے، پوسٹر دی زینت عورت ہے، ناول دی زینت عورت ہے، ڈائجسٹ دی زینت عورت ہے، فلم لی عورت ہے، ڈرامے لی عورت ہے، مووی لی عورت ہے، اور پوری دنیا عورت دے گرد گھومدی ہے۔ کسے دکان تے جا عورت ہے، شاپ تے جا عورت ہے، کسے سٹور تے چلا جا عورت ہے، پی سی او تے چلا جا عورت ہے، بینک تے چلا جا عورت ہے، کسے بڑے تو بڑے جناب دفتر تے چلا جا عورت ہے، عورت دا ہر جگہ، کسے پراپرٹی دی جناب او دی سٹیٹ ایجنسی تے چلا جا عورت ہے، سیکٹری عورت ہے، ہر جگہ عورت دا استعمال ہے۔ اور اسی تے عورت نو سرے عام نچان والے، عورت دا ڈانس کران والے، عورت تو کمبر کھڑان والے، اور عورت نو اینا سرے عام اسی کیتا ہے کہ چاہے او ٹول دے گے تمال پا سکتی ہے، کسے بھی جگہ تے نچا سکتے ہیں۔ کیا اس دا نام پردہ ہے؟ کیا محمد دا دین ہے؟ کیا میرے نبی دا دین ہے؟ شادی ہے تو عورت نچے گی، ویاہ ہے تو عورت نچے گی، منگنی ہے تو عورت دا ڈانس ہے، گندے گانے چلا کے عورت تو نچایا جائے، کہ اس دا نام پردہ ہے؟ او قرآن تے آندا وکرنا فی بیوتکن، عورت اپنے گھر کے اندر قرار پکڑے۔ اور مسلمانوں نے عورت دی تذلیل کس مقام تے لے کی تھی؟ ہاں، اگر تو اس چیز دا نام دین ہے تو دین والے تو پھر کوئی کوئی نہ، تاں تے اللہ نے آکھیا رب کائنات نے قرآن دے اندر اعلان فرمارن، عرش والا مانک رحمان اعلان فرمارن، وکرن فی بیوتکن، کہ عورتاں اپنے گھر دے اندر قرار پکڑن۔ عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے، اجے بھی سمجھ نہیں آئی، اگر صحیح بخاری زمات فرما لینا، آ پاک پیغمبر دی بیوی مومنہ دی ماں امیزانیاں نے، ایک دن میں ویکھیا سرکار مدینہ مسجد نبوی دے اندر تشریف فرمانے، اور میرے نبی خبران دے رہنے، زید بن حارثہ شہید ہو گئے، عبداللہ بن رواحہ شہید ہو گئے، جعفر تیار شہید ہو گئے، اور مومنہ دی ماں دیاں نے جدو نبی پاک شہادت دیاں خبران دے رہ سی، میں دروازے دی دراڑاں چو سارا مندر بھی چیک کر دی جاؤں، میں اللہ دے نبی نو ویکھیا، اینانی تظریفا اللہ دے نبی زاروں کی تار روئی جا رہے نے، اور میرے نبی دے گھر دا دروازہ مسجد دے اندر کھلدا دی، اور مومنہ دی ماں میاں نے، میں اگے ودھ کے سہارا وی نہیں دتا، نبی پاک نو دلاسا نہیں دتا، وکرن فی بیوتکن، کہ عورتاں اپنے گھر دے اندر قرار پکڑن، عورت باہر نکلن دی چیز ہی نہیں۔ اہی جانے کام دے تے بڑھیاں پورا محلے دا گشت کر دیا نے، مرڈر گشت، کدی اگلے گھر، کدی پچھلے گھر، کدی پچھلے گھر، ایسا ہی ہوندا ہے نا۔ اور کوئی گھر خاص ہوندے نے جتھے محفل جم دی، اوتھے خاص اہتمام ہے، اور اس اہتمام سے
وہ بڑا بندہ بچارا اٹان ڈھون گیا ہے، مزدوری کرن گیا ہے، کوئی فیکٹری چ گیا ہے، اندر ہی اتنے توا لگتا ہے، جنہیں سارا کچھ کما کے لیا، اندھی معافی نہیں، ایک دوجے نال گلا وہ گفت و شنید شیر ہوں نا، انہیں میرا بندہ بڑا سخت ہے، جدو آتا نماز پڑھی ہو، نماز پڑھی ہو تو نمازاں والے پاس مجھے لائی رکھتا، یہ دل کٹی نمازاں تو دوجی بڑی ہونے آنے تم تو ایویں ہی ہے، تینوں کی پتا ہے یہ بندے سیدھا کیویں کریدا، انہیں میں تگلے طرح سیدھا کیا، اکھی کان چ پایا رڑک جی بولتا نہیں تھا، چوں نہیں کرتا تو ہرے کی کرنی، یعنی اتنے بندے کی تقیبت ہوں چگلی ہوں اور ہوں اتنے کی کچھ، یہ عام اجازت پابندی نہیں ہے نا، وہ گھروں نکلی دا ہے مجبوری ہوئے استراری ہوئے ضرورت ہوئے ایویں، وہ جی پنجابی جانے نے ویلی رن پراؤنیا جوگی، وہ حساب نہ کوئی کام نہ کر، امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا، سرکار مدینہ نے دسیا، وے اللہ دے قرآن نے دسیا، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّا، اللہ دا قرآن دا عورتاں گھر دے اندر قرار پکڑن، عورت باہر نکلن دی چیز ہی نہیں ہے، اور اے مختصر میں ایک پوائنٹ بیان کیتا ہے اور اپنے ٹائم نو سامنے رکھ دیا ہویا، میں دوجی بات جڑی عرض کرنا چاہنا، رب کائنات دے قرآن نے دسیا ہی، عرش والے مالک رحمان نے دسیا، اللہ فرماندے نے جے مجبوری استراری ضرورت دے تحت گھروں نکلنا پی جائے تے کیویں نکلی دے، اللہ دا قرآن عرض کر، اللہ دا قرآن دستا ذرا غور فرمان، اللہ فرماندے نے یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین ایدنین علیہن من جلابی بہن ادانک ادنا ایو ربنا، اللہ فرماندے نے محبوب سنیا اپنی بیٹیاں نو آکھو، اپنی بیویاں نو آکھو اور مومنہ دی عورتاں نو آکھو، جے گھروں نکلنا پوے المیاں چادراں لے کر کے نکلو، اپنے ہاتھ بھی چھپا کر کے نکلو، اپنے پیر بھی چھپا کر کے نکلو، اپنے آپ نو لکا کر کے نکلو، ایدنین علیہن من جلابی بہن، جدوں گھروں نکلو بڑا موٹا کپڑا لے کے نکلو، یا کوئی برخے دی صورتوں میں ان کر کے نکلو، ہاتھ بھی نظر نہ آوے، پیر بھی نظر نہ آون، بلکہ حبر الامہ عبداللہ بن نباس مفسر قرآن، عبداللہ بن نباس ترجمان القرآن، عبداللہ بن نباس جدو اس آیت دی تفسیر بیان کردے سن اپنا چہرہ سارا لکا لیندے سی، ایک اکھ دی جناب وقفہ رکھ دے سن کہ ایتھوں بی بی ویندی ہووے اودا چہرہ نظر نہیں آنا چاہیدا، اور یہ ہوئی تفسیر بیان کیتی عبیدہ سلیمانی نے، اور یہ ہوئی تفسیر بیان کیتی مفسر قرآن حسن بصری نے، اور یہ ہوئی تفسیر بیان کیتی احکام القرآن دے اندر اجنابی احکام القرآن دے اندر ابو بکر جساس نے، سید محمود علوسی بغدادی نے، ایدنین علیہن من جلابی بہن، اور ذرا میں لہدا لہدا ذکر کرتا جاوا کہ عورت دا چہرہ بھی نظر نہ آوے، عورت دا ہاتھ بھی نظر نہ آوے، پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی عبداللہ بن عمر آندے نے ان المحرمات لا تنتقب ولا تلبس کفازین، اج دے موقع تے عورتاں دستانے نہ پان، نبی باغ نے کیوں منع کیتا ہے؟ کہ نہ مطلب ہے کہ نبی باغ دی تربیت یافتہ عورتاں ہاتھ لکان دیاں سی، ہاتھ چھپان دیاں سی، ہن کئی بیبیاں پردہ کیتا ہوندا ہے،
ਤੇ ਹੱਥ ਕਿਸੇ ਦਾ ਕਿੰਨਾ ਅੱਲਾ ਨੇ ਕਿਹਾ ਜਾ ਬਣਾਇਆ ਕਦੇ ਕਿਹਾ ਜਾ ਤੇ ਕਈ ਪਾਗਲ ਹੱਥ ਵੇਖਦੇ ਨੇ ਤਾਂ ਹੱਥ ਹੀ ਵੇਖੀ ਜਾਂਦੇ ਨੇ ਇਹ ਜੇ ਵੀ ਉੱਲੂ ਹੁੰਦੇ ਨਾ ਉਹਨੇ ਹੱਥ ਹੀ ਵੇਖੀ ਜਾਂਦਾ ਹੱਥ ਬੀਬੀ ਦਾ ਫਿਤਨਾ ਬਣ ਜਾਏ ਪੈਰ ਬੀਬੀ ਦਾ ਫਿਤਨਾ ਬਣ ਜਾਏ ਅਤੇ ਇੱਥੇ ਜਿਹਨਾਂ ਬੁਰਖੇ ਪਾਏ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਬਸ ਬਰਾਏ ਨਾਮ ਕਿਸੇ ਨੇ ਜਨਾਬ ਅੱਗੇ ਉਹ ਰੁਮਾਲੀ ਜੀ ਕੀਤੀ ਪਿੱਛੋਂ ਪੂਰਾ ਚਿਹਰਾ ਹੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ ਇਹ ਖਰੇ ਕਿਹੜਾ ਪਰਦਾ ਇਹ ਖਰੇ ਕਿਹੜੀ ਕਿਸਮ ਹੈ ਕਿਸੇ ਨੇ ਕਿਵੇਂ ਨੇ ਕਿਸੇ ਨੇ ਕੀਤਾ ਹੁੰਦਾ ਨੱਕ ਤੋਂ ਥੱਲੇ ਥੱਲੇ ਉੱਤੋਂ ਉੱਤੋਂ ਇੱਥੋਂ ਉੱਥੋਂ ਕੋਈ ਪਰਦਾ ਪੁਰਦਾ ਨਹੀਂ ਇਹ ਖਰੇ ਕਿਹੜੀ ਨਸਲ ਦਾ ਪਰਦਾ ਇਹਨੇ ਪਰਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹਨੂੰ ਸਮਝਣ ਕੋਈ ਫੈਸ਼ਨ ਹੀ ਹੋ ਗਿਆ ਪਰਦਾ ਔਰ ਫਿਰ ਪਰਦਾ ਵੀ ਖਾਸ ਲੋਕਾਂ ਕੋਲ ਹਰ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿੱਥੋਂ ਕਿਹੜੀ ਬੀਜ ਕੇ ਆ ਜਾ ਆਪਦੇ ਪਿੰਡ ਤਾਂ ਪਰਦਾ ਹੁੰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਤਾਂ ਆਪਦਾ ਪਿੰਡ 'ਚ ਹੋਇਆ ਤਾਂ ਸਾਰੇ ਆਪਣੇ ਭਰਾ ਹੋਏ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਪਰਦਾ ਇਹਨੀ ਪਰਦਾ ਵੀ ਬਾਸ ਬਾਸ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਹਰ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਔਰ ਇਸ ਮਸਲੇ 'ਚ ਬੜੇ ਬੜੇ ਸਾਡੇ ਰੰਗੇ ਵੀ ਫਸੇ ਹੁੰਦੇ ਨੇ ਸਾਰੇ ਵੀ ਖਾਸ ਲੋਕਾਂ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਉਹਨੂੰ ਆਖੋ ਹੈ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਇਹ ਤਾਂ ਹੈ ਨਿੱਕਾ ਹੁੰਦਾ ਮੈਨੂੰ ਖੜਾਉਂਦਾ ਰਿਹਾ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਕਾਹਦਾ ਪਰਦਾ ਜਿਹੜਾ ਖੜਾਏ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਵੀ ਪਰਦਾ ਨਹੀਂ ਇਹ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਤਾਂ ਹੁੰਦੇ ਸਾਂ ਅਸੀਂ ਅਜੀਬ ਯਾਨੀ ਕਿ ਕਨਸੈਪਟ ਅਜੀਬ ਹੈ ਸੋਚ ਅਜੀਬ ਹੈ ਫਿਕਰ ਅਜੀਬ ਹੈ ਅਗਰ ਗੌਰ ਫਰਮਾਉਣ ਅਬੂ ਦਾਊਦ ਦੇ ਅੰਦਰ ਹੈ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਤਬੀਬੇ ਕਿਬਰੀਆ ਆ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਦੋਂ ਮਸਲਾ ਬਿਆਨ ਕੀਤਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀਆਂ ਦੇ ਨੇ ਆ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਚਾਦਰ ਗਿੱਟੇ ਤੋਂ ਉੱਤੇ ਰੱਖਣੀ ਚਾਹੀਦੀ ਏ ਸ਼ਲਵਾਰ ਥੱਲੇ ਨਹੀਂ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਔਰ ਉਦੋਂ ਉਮੇ ਸਲਮਾ ਨੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਆਂਦੀ ਸੋਹਣੇ ਨਬੀ ਜੀ ਬੀਬੀਆਂ ਦੀ ਚਾਦਰ ਸਲਵਾਰ ਕਿਤੇ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀਆਂ ਦੇ ਨੇ ਔਰਤ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਏ ਇੱਕ ਗਿੱਠ ਕੱਪੜਾ ਥੱਲੇ ਲਮਕਾਵੇ ਪਰ ਬੀਬੀ ਦਾ ਪੈਰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਆਂਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਅਗਰ ਇੱਕ ਗਿੱਠ ਕੱਪੜਾ ਲਮਕਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਵੀ ਪੈਰ ਨਜ਼ਰ ਆਵੇ ਆ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਅਨਨ ਯਜਾਲੂ ਜ਼ਿਰਾ ਔਰਤ ਇੱਕ ਹੱਥ ਕੱਪੜਾ ਥੱਲੇ ਲਮਕਾਵੇ ਪਰ ਬੀਬੀ ਦਾ ਪੈਰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਓਏ ਦੀਨੇ ਇਸਲਾਮ ਔਰਤ ਦੇ ਪੈਰ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਦਾ ਕਿ ਬੀਬੀ ਦਾ ਪੈਰ ਨਜ਼ਰ ਨਾ ਆਏ ਤੁਹਾਡਾ ਗਲਾ ਖੁੱਲਾ ਨਜ਼ਰ ਆਏ ਕਿਆ ਇਹ ਇਸਲਾਮ ਹੈ ਚਿਹਰਾ ਅਯਾਂ ਨਜ਼ਰ ਆਏ ਕਿਆ ਇਹ ਇਸਲਾਮ ਹੈ ਬਾਲ ਖੁੱਲੇ ਨਜ਼ਰ ਆਉਣ ਕਿਆ ਇਸਲਾਮ ਹੈ ਕਟਿੰਗ ਕਰਕੇ ਬਾਲ ਉਹਦੇ ਬਿਲਕੁਲ ਅਯਾਂ ਨਜ਼ਰ ਆਉਣ ਕਿਆ ਇਸਲਾਮ ਹੈ ਹਾਫ ਬਾਜ਼ੂ ਤੱਕ ਨਜ਼ਰ ਆਏ ਕਿਆ ਇਹ ਇਸਲਾਮ ਹੈ ਔਰ ਉਹਦੀ ਪਿੰਡਲੀ ਤੱਕ ਨਜ਼ਰ ਆਏ ਕਿਆ ਇਹ ਇਸਲਾਮ ਹੈ ਔਰ ਜਿਸ ਔਰਤ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਪੈਰ ਦੀ ਇਤਨੀ ਹਿਫਾਜ਼ਤ ਹੈ ਉਹਦੇ ਜਿਸਮ ਦੇ ਬਾਕੀ ਉਜ਼ਰ ਨਜ਼ਰ ਆਏ ਤਾਂ ਕਿਉਂ ਆਏ ਫਿਰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕੋ ਦੀਨਦਾਰ ਤਸੱਵਰ ਕਰਦਾ ਇਸਲਾਮ ਵਾਲਾ ਤਸੱਵਰ ਕਰਦਾ ਈਮਾਨ ਵਾਲਾ ਤਸੱਵਰ ਕਰਦਾ ਮੇਰਾ ਸਵਾਲ ਹੈ ਕਿਆ ਇਸਲਾਮ ਇੱਕ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਨਾਮ ਹੈ ਕਿਆ ਇਸਲਾਮ ਦੋ ਤਿੰਨ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਨਾਮ ਹੈ ਜਿਸ ਔਰਤ ਦੀ ਇਤਨੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕੀਤੀ ਉਸ ਦੌਰ 'ਚ ਬਾਅਦ ਨੇ ਸ਼ਿਕਾਇਤ ਕੀਤੀ ਜੀ ਕੱਪੜਾ ਇੱਕ ਹੱਥ ਲੰਮਾ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਘਿਸੜਦਾ ਹੈ ਔਰ ਘਿਸੜ ਕਰਕੇ ਪਲੀਤ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਲੱਗਦਾ ਪਲੀਤ ਹੋ ਜਾਂਦਾ ਫਰਮਾਇਆ ਜ਼ਮੀਨ ਲੱਛਣ ਮਾਰੇ ਨੇ ਕੰਮ ਤੇ ਹੈਗਾ ਹੀ ਲੰਘ ਗਿਆ ਬਹੁਤੇ ਹੁਣ ਵੇਖੋ ਨਾ ਚਾਦਰਾਂ ਛਲਵਾਰਾਂ ਮੁੰਡੇ ਜਿਹੜੇ ਨੇ ਕੁੜੀਆਂ ਤਰ੍ਹਾਂ ਰੱਖਦੇ ਨੇ ਕੁੜੀਆਂ ਮੁੰਡਿਆਂ ਤਰ੍ਹਾਂ ਰੱਖਦੀਆਂ ਨੇ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ ਆ ਬੰਦਿਆਂ ਦੀ ਉਹ ਤਾਂ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਬੀਬੀਆਂ ਚੁੱਕੀ ਫਿਰਦੀਆਂ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਮਸਲਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੇ ਉਹ ਥੱਲੇ ਕੀਤੀ ਫਿਰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖਰੇ ਕੀ ਟੈਨਸ਼ਨ ਹੈ ਨਕਸਰਾ ਨਾ ਖਰੇ ਇਹ ਦੂਜੇ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਗੈਰਤ ਦਵਾਉਂਦੇ ਨੇ ਤੇਰੇ ਵਾਲਾ ਕੰਮ ਮੈਂ ਕੀਤਾ ਮੇਰੇ ਵਾਲਾ ਤੂੰ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪੁੱਠੀ ਤਾਰ ਹੀ ਲੱਗੀ ਇੱਕ ਦੀ ਸਿੱਧੀ ਹੋ ਜਾਏ ਸਰਕਟ ਠੀਕ ਹੋ ਜਾਏ ਲੇਕਿਨ ਸਰਕਟ ਹੋ ਗਰਮ ਅਤੇ ਸਰਦ ਰਲ ਹੀ ਗਿਆ ਲੱਗਦਾ ਅਤੇ ਜਾਂ ਕੋ ਉਲਟ ਹੋਏ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਤਬੀਬੇ ਕਿਬਰੀਆ ਆ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਦੱਸਿਆ ਈ ਵਕਰਨਾ ਪੀ ਬੁਯੂਤੀ ਕੁੰਨਾ
عورت گھر دے اندر قرار پکڑے مجبوری چ نکلے تے اپنے آپ نوں چھپا کے نکلے اور تو نبی پاک نے صحیح مسلم دے دسیاں الا تسافر المرء الا ما زوج او ذی محرم کرو نکلے تے او دا محرم نال ہونا چاہیے او دا باپ نال ہووے بھائی نال ہووے بیٹا نال ہووے کلی کرو نہ نکلے اسی بخاری چ لکھی آئی آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ اللہ دے نبی دی خدمت چ آیا آگے آندے سنیا میرا نام غزوے چ لکھیا اے تے میری بیوی حج تے چلی اے اللہ دے نبی جی مسئلہ بن گیا تے میں کی کراں آندا میرا نام غزوے چ تے بیوی حج تے چلی اے اللہ دے نبی آندے پروانے غزوہ رہن دے پر اپنی بیوی نو کلیا حج تے جان نہ دیویں اے صحابی دی بیوی نیکی دا کام حج تے کلی جا نہیں سکدی ساڈیاں سرے بدار جاون تے کلیاں فوتگی تے جاوے تے کلی شادی تے جاوے تے کلی جوان کڑیاں وی لے جاوے تے کلی تین چار راتاں گزار لوے تے کلی نبی پاک آندے کلیاں نہ جان دے اپنی بیوی دے نال حج تے جا تے پاکستان جو کون پوچھدا اے تے تکے دا دین اگلے تے دعوت کر دیندے نے انہیں آکھیا کلا نہیں جائی دا اگر میرا محرم کوئی نہیں نال آئیڈیا ٹریول ایجنسی والے بل ہی نہیں دیا کل دے نے وہ کسی نے کسی کی پھوپھی بنا دی کسی کی تائی بنایا بھی نال چموڑی آتے ہیں چموڑ چموڑ کلی آتے ہیں پرلے پاس وہ بھی آتے ہیں کھجورا تسبیاں چکی آدھی ماشاء اللہ میں عمرہ کر آئی ہوں غیر محرم بندے نے اکی دن چمبڑی رہی تو عمرہ ہو گیا اتنے انج ہی ہوں نا ایک بار میں بھی گیا جنہیں اٹیچمنٹ نے سیٹ بھی کٹھی تے بہنا لینا بھی کٹھیا رہنا بھی کٹھیا وہ خیال بھی کٹھیا یہ جی سمجھو بیعت ہویا ہوں بندہ جان ادو چھوڑتی جدو پاکستان ایئرپورٹ آتا نہیں تو نال وہ کہ مولوی جی اندر جان والا کون ہی سی تو میں کہڑا فرض سی نہ جائے یار نماز کدی پڑھی نہیں تو عمرے کا پوت بڑا سوار ہوا ہوں نماز فرد ہے نو کدی پڑھی نہیں وہ مثال ایویں ہی ہے نا فرض نماز پڑھتی نے روزے آ جان نہ بوے کھڑکا دی آ نہیں تسبیح پڑھ آئیے آ نہیں تسبیح پڑھ آئیے فلانے گھر ہوں پی میں انج کدی نہیں آخیا آ نہیں پیشی کی پہاڑ آئیے آ نہیں مغرب کی پہاڑ آئیے آ نہیں سوتے کی پہاڑ آئیے ایک مسئلے کو رکھ لینا اگے تو بس وہی مسئلہ رہ گیا باقی کوئی مسئلہ ہی نہیں ہے پورا اسلام اس مسئلے سے فوکس کر دے انہوں بڑھا لو وہ اللہ کے بندو اہل علم جانتے ہیں اگر رستہ مسدود ہے رستہ خطرناک ہے وقتی طور پہ حج کا حکم ساقت ہو جاتا ہے عمرہ چکی پھر ہو جائے جب ٹھیک ہو جائے ٹھیک ہے نہیں مارن تو کیوں جاؤ بھائی وہ نہیں اتنے کہڑا پاکستان جیا گسا نہ کرے جی میرے تو میں کوئی تنقید نہیں کرتا کئی آ تقریر کرنے والی وہ بھی کلیاں ٹریاں پھر ہوتی نہ کدی اگلے پنڈ کدی آخر بخاری پڑی مکھرے کہڑی بخاری تینوں بخار چڑھیا امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے سے آبی کلا حج تے اپنی بیوی نو جان نہ دیوی میں عرض کر رہا ہاں عورت کرو نکلے چہرا چھپا کے نکلے عورت کرو نکلے ہاتھ چھپا کے نکلے عورت کرو نکلے پیر چھپا کے نکلے عورت کرو نکلے محرم نو نہ لے کے نکلے کلی نہ نکلے ایتھے شادی ویاہ تے وی سارا سسٹم انج دا بے حیائی وکھری میں کئی واری آ نہ ویکھو جیڑی عورت دی شادی ہوئی ہے وہ اپنے بندے لئی ہار سنگار کر سکتی ہے کہ نہیں گھر چ کر سکتی ہے نا اپنے بندے نو بن ٹھن کے وکھاوے جائز ہے نجائز تا کوئی نہیں ایڈی سختی تو نہیں جائز ہے تے جڑیاں کنواریاں کڑیاں شادی ویاہ تے بن ٹھک تے میک اپ تے تھپ تھپ تے لپسٹک دسو انہاں نو کی ٹینشن ہے یہ کیوں من سفر دی ہے انہوں کیوں سجایا گیا ہے شادی کسی دی تے بیوٹی پارلر تے وکھرا ہی اپنے آپ نوں نہ بہو بلا بنا دی پھر دی کہ جی مینوں وی نال ٹینشن کر دو بھئی وہ بندے اندھی تے شادی ہے ٹھیک ہے وہ دے لئی بناؤ سنگار جائز پھر فتنے دا دروازہ کھلے تے کیوں نہ کھلے فتنہ کھڑا ہوئے تے کیوں نہ کھڑا ہوئے گمراہی پھیلے تے کیوں نہ پھیلے اور پھر اس بے پردگی دی وبا دے اندر لوکاں دا ایمان بہے تو کیوں نہ بہے
امام کائنات محمد رسول اللہ. نالے ساڈے اتنے جدو شادیاں ویاہاں تے کنا کو ہوندا تے کنا کو پردہ ہوندا ہے. کئی نے ہوں آ گئے شادی حال ذرا ماحول بابا اڈوانس آ گئے شادی حال ہوندے نے. ایک پاسے بڑھیا ایک پاسے بندے تے ادھر کسی نے جان نہیں دے دے جا کے وہا دے. کئی کھڑے ہوتے ہیں آجی صاحب ڈا چھوڑو پچھاڑ جا انہیں بابا جی ادھر کرنٹ آیا اتنے کی ہے انہیں اتنے دھیان پینا جی ادھر نہیں جائی. اچھا انہیں نہیں جانا تو جہاں نے فوٹو بناونے وہ اندر وڑی جان جنہ نے روٹیاں کھوانیاں نو ویٹر اندر وڑی جان وہ جو مرضی مذاق کری جان چول مول کری جان یہ باہر ہی تکوا لے تو بیٹھا اندر پھر کی ہوں پہ یہ تو پردہ بھی عجیب ہے نا. انہیں کو جواز ہے جی انہیں روٹی کھوانی بھی تھی آپ کھوا لو بابے بابے تھی بابے کھوا لو جا کے ایڈے تمہیں غیرت آدھی ہے نا خود کھواؤ نا جا کے. اتنے جناب کوئی پرواہ نہیں یہ ادھر لگے نے انہوں نے گوشت بوٹی منہ سے جان دے ادھر جو مرضی ہو جائے کدی ٹینشن نے. امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنہ دی تربیت فرمائی ہے. اسی اصل گھر جے کام کرتے نہیں اور ساڈا تو معاملہ ہی سارا بڑھیا کے سپرد ہوتا ہے تو مڑ بڑھیا نو کیویں بندہ آکھے بھی یہ میک اپ نہیں کری دا بن تھن کے نہیں نکلی دا آ نہیں کری دا آ نہیں کری دا. اہی تو ہاں کئی آدھے مولوی جی ماشاء اللہ میری بڑی بڑی ہوشیار چلا کے تو میں تو گگو ہے بڑی تو ہوشیار ہونی ہونی. ہاں انہیں آپ مولوی جی جن کمائی دینا وہی تلی تو رکھ دے دینا مڑ وہ جانے تو گھر جانے آپ ٹینشن ہی کونی میں تیری کا ٹینشن ہے تو مڑ آپ یہ سگٹا کے شکاری ہوں نے لگا جہ بنا کے کھلو جانے کہ آ بھی روپیے تو بھی سگٹا لینیا سی وہ کہہ دیا شکاری مڑ آ کہہ سو روپیہ تو بھی میں ٹھیک موڑ چلیا بڑھی کا بچارا متاج یہ جا بندہ بڑھی کی سلاح کرے گا اور یہ جا بندہ بڑھی کی تربیت کرے گا جنہیں سارا نظام ہی اندر سپرد کیتا ہے. انہوں نے آخو ملک کا نظام بگڑ گیا میں تیرے کو گھر نہیں چلتا تکوں ملک کے علامے دینا تو گھر نہیں چلاو جوگا جی میں چڈو جہا بندہ بچارا کسی نہ کام کا. امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا میرے منٹ رہ گئے صرف پانچ تو ذرا غور فرما. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنہ دی تربیت فرمائی اللہ دے نبی نے جنہ دی تربیت کیتی اگر غور کرنا اللہ دے نبی دی حدیث کتاب الجہاد ابو داؤد دے اندر اللہ دے نبی دی خدمت دے اندر ایک آن والی بی بی آ گئی اور نبی پاک دے کول تشریف لے کے بی بی آئیے اور اللہ دے نبی نو پوچھنا آئیے آدھی نبی پاک کولوں سوال کرنا آئیے جڑا میرا پتر جوان شہید ہویا وے او کیویں شہید ہویا ہے. جدو ایک صحابی نے ویکھیا کہ بی بی نے ایڈا سونا پردہ کیتا ہے تے کیتا وی نبی پاک کولوں ہے آبا بی بی او جدا جوان پتر شہید ہو جاوے انو اپنے ہوش نہیں دیندے تے تو ایڈا سونا پردہ کر کے آئیے آ سارے میرے ویر تے دوست تے بزرگ تے بھرا بیٹھے ہو ذرا غور کرو نا اللہ دے نبی پاک کولوں پردہ ہے سرکار مدینہ کولوں پردہ ہے کائنات دے معلم کولوں پردہ ہی ساڈے ملک دے اندر کاری کولوں پردہ کوئی نہیں حافظ کولوں پردہ کوئی نہیں شیخ صاحب کولوں پردہ کوئی نہیں ٹیوٹر صاحب کولوں پردہ کوئی نہیں ماسٹر صاحب کولوں پردہ کوئی نہیں تے پیران صاحباں کولوں تے کریدا ہی نہیں اے ساریاں کولوں پردہ کوئی نہیں ساریاں کولوں کوئی پردہ نہیں ویندے نہیں جی تسی اے کئی کاری صاحب حافظ صاحب غصہ نہ کرے گستاخی معاف کونی چھوڑیاں دا وستاد ہے اندے کولو کا دا پردہ ہے یہ چھوڑیاں دا وستاد ہویا نا اندے کولو پردہ نہیں یہ بابا یہ بھی ہے کونی یہ چھوڑیاں دا شیخل دی سے یہ دے کولو کا دا پردہ ہے
اور میں عرض کراں امام کائنات نالو کون مقام والا تے میرے نبی پاک نالو شان والا کون ہے، عظمت والا کون ہے، رفعت والا کون ہے، بلندی والا کون ہے، منقبت والا کون ہے، کائنات کے اندر اس تو بڑا امام کون ہے؟ اگر نبی پاک کو پردہ ہے تو مولوی کو کیوں نہیں، امام الانبیاء کو پردہ ہے تو حضرت کو کیوں نہیں، اللہ دے نبی کو پردہ ہے تو ٹیوٹر کو پردہ کیوں نہیں، نبی پاک کو پردہ ہے تو ماسٹر کو پردہ کیوں نہیں، نبی پاک کو پردہ ہے تو معلم کو پردہ کیوں نہیں، نبی پاک کو پردہ ہے تو پیر صاحب کو پردہ کیوں نہیں؟ ایک مٹھا پڑا لے تاوی جائز ہے، لتاں دبا لے تاوی جائز ہے، پردہ کیوں نہیں؟ اور مومنہ دی ماں اما احسان دیا نے منو قسم ہے اس اللہ دی جتے ہاتھ دے اندر میری جان ہے، نبی پاک نے آج تک کسے عورت نو ٹچ نہیں کیتا، کسے عورت نو چو کر کے نہیں ویکھیا، میرے نبی پاک کول عورتاں آئیاں انہاں انج ہاتھ ودایا آندی سونے نبی جی آج ساڈی بیعت لے لو، نبی پاک نے فرمایا ہاتھ پیچھے کھچو، انی لا اسافح النساء، میں محمد عورتاں نال مسافہ نہیں کیتا کر رہی۔ انہوں نے دین جس نبی دا کلمہ پڑھے ہے تو خیر ایتھے ساڈے سسٹم کی ہے، غصہ نہ کرنا، آج جن دم درود پھوکا پھاکی شاکی شوکی والے بیلی انہوں کو مڑی جاوے سر پیڑے متھا پھاڑتے دم کر دین، خرے کیڑا دم ہے جو لگتا جو مکدا ہی نہیں، یہ کیڑا دم ہے بھائی؟ کسی نے کوئی دم، کسی نے کوئی طریقہ، کسی نے کوئی طریقہ، اور کتنی گمراہی ہے اس دے پردے دے اندر۔ اگر پردہ ہوئے، ٹھیک پردہ ہوئے تے کسی دی عزت نہ لٹے، کسی دی عصمت نیلام نہ ہوئے، کوئی عورت تے ہو دے کسی بروپیت نہ پھسے، صرف اگر پردہ ٹھیک ہے۔ اتھے پردے اٹھ دے نے، میں غصہ نہیں اتھے اپنے نا کہ میں نے بندے نے دسیا وہ دم کراون گیا تے وہ دم کرایا تو دم کرنے والا کو پتہ کی آندا، اپنے شہر دی گل ہے، دم کرنے والا آندا حبیبی میں پھوک مارنی ہے تے پرلو ہے پاسے کر، بندہ پوچھے بھی تینوں پھوک مارنی تینوں مگر کھوتی جدو بہن والی جڑا گل ہے توں کرنا بھی دم کرنا ہے تو، اور شفاواں دا مالک میرا اللہ ہے، شفا دین والی اللہ دی ذات ہے، تو کیڑیاں پھوکا مارنا ہے جڑا بی بی دا پردہ اترے تے اثر کر دی ہے، کیسے پھوک مارنا ہے، کیسا دم کرنا ہے؟ جدو دما والے یہ ہون تے مڑ عورتاں دا دسو کی ہے شرے، تو عورتوں نے بھی ایک مرد بڑا عجیب ہوں، بندہ داری ساری تھکیا تھکیا آد ہے، دونوں برا وڑے تو دونوں دیا منجا ملیا انہوں کی ہوا، ایک پٹھے کھچے نے دوجیا کی پوچھنا، ادھا سر تو میرا گیا میں ہوں ہی مری، وہ دونوں بچارے منجیا نے ارد گرد بڑاویں لیندے پھرتے ہیں، کدی کوئی شہ لیا، کدی کوئی شہ، کدی کوئی شہ، میں پاگلا یہ جی ماں کی بھی کدی خدمت کر لیا کر، جن گیڑے بیوی کے ارد گرد تواف ہی کری جانا، ٹینشن لے جانا، کدی اگلے ڈاکٹر کو باجی جسم ٹھنڈا ہو گیا، بلڈ لو ہو گیا، تیری ماں کا بھی کدی ہویا کہ نہیں ہویا؟ انہوں تو کدی نہیں پوچھا، ایسے عجیب لوگ نے تو اے منڈے نے پٹھے کتوں سے ہی ہوتے ہیں، اونیا مولوی ہری دام کرن دے تو پٹھے مولوی کی پٹھے جی کرنٹ پہن دے بھی، تو کتوں نیورو بیان دے کتوں ٹیکے ٹوکے لوا اللہ شفا دے بے، عجیب گل ہے، تو صرف وہ دروازہ کھلیا اس آڑ دے اندر۔ تو خیر اس مسئلے تے بڑیاں باتیں، میرا ٹائم ختم اور میں واتو ٹائم لانا تک واد ہی نہیں، رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مانک رحمان اعلان فرما رہے ہیں، میں دو پوائنٹ مختصر ذکر کیتے نے، وکرنا فی بیوتکن، عورت اپنے گھر دے اندر قرار پکڑن، عورت باہر نکلن دی چیز ہی نہیں، اگر اضطراری حالت چ نکلے، یا ایھا النبی کنی ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ فرماتا جدو مجبوری چ گھروں نکلے عورت اپنا چہرہ بھی چھپا کے نکلے، اپنا ہاتھ بھی چھپا کے نکلے، اپنا پیر بھی چھپا کے نکلے، اپنے محرم نو نال لے کے نکلے، اور پردہ کرے جویں پردہ کرن دا حق ہے، کچھ کولوں پردہ آویں تے کچھ کولوں کوئی پردہ نہیں، گھر دے اندر پردہ ہے، دکاناں والیاں کولوں پردہ نہیں، کپڑے والے کولوں پردہ نہیں، سرارے کولوں پردہ نہیں، دوجے تیجے کولوں پردہ نہیں۔ مثال مینو یاد آئی، وہ مثال سناواں گل مک جائے، مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ، اللہ انہوں دی قبر تے کروڑ ہر رحمتاں نازل فرمائے، بڑی مزہ والی طبیعت رکھتے سی،
ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਇੱਕ ਦਿਨ ਬਾਜ਼ਾਰ 'ਤੇ ਜਾਵਾਂ ਤਾਂ ਸਾਡੇ ਬੂਰੇ ਵਾਲੇ ਦੀਆਂ ਕੁੜੀਆਂ ਜਵਾਨ ਜਵਾਨ ਆਵਣ, ਅਤੇ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਵੇਖਿਆ ਨਾ ਕਹਿੰਦੀ ਨਹੀਂ ਬਾਬਾ ਆਇਆ ਜੇ ਛੇਤੀ ਨਾਲ ਉਹਨਾਂ ਪਰਦੇ ਕਰ ਲੈ। ਮੈਂ ਚਲੋ ਨੇੜੇ ਤਾਂ ਆਵਾਂ, ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਮੇਚਾ ਲੈਂਦਾ ਮੈਂ। ਜਦੋਂ ਆਇਆ ਨਾ ਨੇੜੇ ਬਾਬਾ ਜੀਆਂ ਦੇ, ਮੇਰੀ ਉਮਰ ਪਤਾ ਕਿੰਨੀ ਹੋ ਗਈ, 100 ਦੇ ਨੇੜੇ ਹੋ ਗਿਆ, ਅਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਨਾਨੀਆਂ ਦੇ ਨਿਗਾਹ ਪੜ੍ਹੇ ਨੇ, ਤੁਹਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਵੀ ਮੈਂ ਹੀ ਪੜ੍ਹੇ ਨੇ, ਅਤੇ ਤੁਹਾਡੇ ਵੀ ਅਜੇ ਮੈਂ ਹੀ ਪੜ੍ਹਨੇ ਜੀਂਦਾ ਬੈਠਾਂ। ਅਤੇ ਕੀ ਪੂਰੇ ਸ਼ਹਿਰ ਅਤੇ ਪੂਰੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਕੰਜਰ ਮੈਂ ਹੀ ਦਿਖਿਆ ਨਾ ਇੱਕ। ਬਾਬੇ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਕਰ ਲਓ, ਬਾਕੀ ਪੂਰੇ ਬਾਜ਼ਾਰ ਕੋਲੋਂ ਕੋਈ ਪਰਦਾ ਨਹੀਂ। ਐਵੇਂ ਹੁੰਦਾ ਸਾਡੇ ਰੰਗਾ ਮੌਲਵੀ ਗਲੇ 'ਚ ਨਹੀਂ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਉਂਦੇ, ਜੇ ਮੌਲਵੀ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਕਰ ਲਓ, ਮੌਲਵੀ ਬੰਦੇ ਖਾਂਦਾ, ਬਾਕੀ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਨਹੀਂ। ਅਕੁਲ ਕੌਲੀ ਹਾਜ਼ਾ, ਅਸਤਗਫਿਰੁਲਲਾਹ ਲੀ ਵਲਕੁਮ, ਸਾਰ ਮੁਸਲਿਮ।